ڪاش مامي تو وانگر چريو هجان ها ته ڪم تان جان ئي ڇٽي پوي ها تڪڙ ۾. مان چريو ناهيان، مان سياڻو آهيان. جانو گهوٽ ها تون چريو آهين. مان چريو آهيان، ٻڌايو، ڏسي مان کي ٻڌايو ته مان چريو آهيان نه؟ تون ته هر طرف کان چريو ئي چريو لڳو پيو آهين. ابا، ابا تون ٻڌاء مان چريو آهيان نه؟ ڇو، تون پاڻ کي سياڻو ٿو سمجهين؟ پوء اها ڳالهه ڪيو نه، اڄ کان پوء مان به توهان جي ٽولي ۾ شامل ٿو ٿيان تڪڙ ۾. ڪم تان جان ڇٽي پوندي، مفت جا ٽڪر جام ملندا. چپ ڪر. تڪڙ نه ڪر، تڪڙ نه ڪر. مان ڏس ڪهڙي اسٽائيل ۾ چريو ٿو لڳان. سمجهي ويو نه؟ هاڻي مان توهان کي ٻڌايان ٿو ته چريو بڻجي ڪيئن ماڻهن کي ڦرڻو آهي. اچي ويو، دشمن اچي ويو. اڄ کان پوء هن کان سڀ ڪسريون ڪڍڻيون آهن. پوء ڇا ڪيون؟ سڀ مون وانگر چريا ٿيو، پوء هلي هن جي کيسي مان پئسا ٿا ڪڍون. دل تي بڇڙو ٿا ڪيونس، ڇو ته چرن جي مٿان ايف I R به داخل ناهي ٿيندي. ڪورٽ ۾ جج به سزا ناهي ڏيندو. اچو مون سان. ڇا ٿا ڪيو؟